تاں اساں پروگرام کوں اڳاں گھن کے ڄلسوں، ساݙے کولوں کجھ سوالات ہن۔ او ہن کہ روزہ کیڑھے کیڑھے چیزیں نال ترٹ ویندے؟ گزارش اے ہے کہ اللہ پاک نے تمام عبادات دے اصول مقرر کیتے ہن۔ بہت ساریاں چیزاں اساں پڑھدے ہیں بھئی انہیں انہیں چیزیں نال نماز ترٹ ویندی ہے، اے چیزاں ہن روزہ تروڑ ݙیندن، بندہ احرام ٻدھی ودا ہوئے، اے چیزاں ہن بندے دا احرام تروڑ ݙیندن۔ اصل تروڑݨ دا جیڑھا تصور ہے، او اے ہے کہ اللہ پاک نے جیڑھی ہک حد قائم کیتی ہے نا، او فرمیندے کہ جیڑھے طریقے نال میں طریقہ اپݨے محبوب کوں ݙسائے، اور محبوب نے او طریقہ اپݨی امت کوں ݙسائے، تے میرے بندے میرے محبوب دے طریقے کنے انحراف نہ کرن، اوں طریقے کوں کراس نہ کرن۔ لہذا بہت ساریاں چیزاں ہن۔ پہلی چیز یاد رکھیسو کہ روزہ کھاوݨ پیوݨ یا جائز خواہشات دے ترک دا ناں نہیں۔ روزہ ہک او اللہ رب ذوالجلال دا فرض ہے ساݙے اتے، جیڑھا ساݙی تربیت دی خاطر اللہ پاک نے سال دے وچ ہک پورا مہینہ رکھے۔ اصل ہے کہ انسان بھاویں او امیر ہے، غریب ہے، مالدار ہے، غیر مالدار ہے، جو ہی ہے، اللہ پاک نے ہک مہینہ جی کیفیات دا عطا فرمائے۔ اوندے وچ اللہ چاہندے کہ جیندے سال بھر جیڑھے بیچارے بکھ وچ مبتلا رہندن، امرا کوں وی پتہ چلے بھئی اے کیویں مشکل زندگی گزریندے پئے، تساں انواع اقسام دے کھاݨے کھاندے وے۔ لہذا اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے روزے کوں ہک بطور جیویں فرض بیان فرمائے، نال آقا کریم صلی اللہ علیہ وسلم دے ایندے کوئی طبی، جسمانی، روحانی فوائد وی بیان فرمائے۔ تہاݙا سوال ہے کہ روزہ کنہیں چیزیں نال کنہیں چیزیں نال؟ بہت سارے چیزیں فقہ دی کتابیں چ انہیں دی بہت ساری لسٹ ہے۔ اوندے چ اے ہے کہ ہر او چیز جیڑھی انسانی جسم وچ داخل تھیوے تے انسانی جسم کوں فائدہ ݙیوے، او روزے کوں تروڑ ݙیندی ہے۔ ایندے وچ انجیکشن وی لواؤں اگر؟ انجیکشن ہے۔ اے اکثر بھاویں رگ وچ ہووے تے بھاویں گوشت وچ ہووے، کہیں ہی کیفیت ایندے نال ترٹ ویسی روزہ۔ ہک اصول ہے کہ ہر او چیز جیڑھی انسانی جسم وچ داخل تھیوے تے اوکوں فائدہ ݙیوے، او روزے کوں تروڑ ݙیندی ہے۔ لہذا بہت سارے جیویں دوستیں سوال پچھے کہ نارملی سرمے پاوݨ نال روزہ نہیں ترٹدا، دھانتے جمعے دا ݙینہہ ہے یا ویسے تیل لائے سی، ایندے نال روزہ نہیں ترٹدا۔ تے ہاں، باقی جیویں کوئی سگریٹ نوشی ہے، العیاذ باللہ، کوئی حقہ نوشی ہے یا باقی چیزاں ہن، اے روزے کوں تروڑ ݙیندن۔ باقی وی تفصیل موجود ہے ایندے وچ۔ مسواک کرݨ دے نال وی؟ مسواک نارملی جیڑھا مسواک ہے، اوندے نال روزہ نہیں ترٹدا، بلکہ حکم ہے کہ منہ دی طہارت، پاکیزگی جیڑھی، اوندا خیال رکھیا ونڄے۔ کوئی دوستیں پچھے بھئی سعودی عرب دے وچ باللسان، باللسان ناں دا کوئی مسواک ہوندے، اوکوں تروڑو تو تیل نکلدے۔ دیکھو، اصول اے ہے، پیسٹ یا اینجھے کوئی جتنے چیزاں ہن مسواک دیاں، اے اوں ویلے روزے کوں تروڑݨ دا سبب بݨدن، جیڑھے ویلے انہیں دے ذرات کجھ انسان دے حلق دے ذریعے معدے اچ پہنچن۔ لہذا انہیں چیزیں کنے اجتناب بہتر ہے۔ او ٹوتھ پیسٹ ہووے یا اے جیویں تساں ݙسیندے پئے مسواک، بالکل۔ اے اجتناب بہتر ہے، سمپل جیڑھا ہے مسواک، او رمضان شریف وچ استعمال کرن تاکہ اختلاف کنے تے کہیں وی خدشے کنے، شک کنے ساݙے او بھرا بھیݨیں بچ سڳن۔ روزے دی فضیلت دے حوالے دے نال وی آقا کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان عالی شان ہے، من صام ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ جیڑھے بندے رمضان شریف دے وچ ایمان دی حالت وچ ثواب دی نیت نال روزہ رکھے، ثواب دی نیت تے نال۔ اللہ کریم اوندے سابقہ، غفر له ما تقدم من ذنبه، اوندے سابقہ گناہ کوں معاف فرما ݙے۔ سبحان اللہ۔ ایویں ہی فرمائے نے، من قام ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه، جئیں بندے ݙینہہ کوں روزہ رکھے، رات کوں قیام کیتے تراویح دی صورت وچ، اللہ اوندے گناہ وی معاف فرما ݙیندے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، اگر بندے کوں معلوم تھی ونڄے رمضان المبارک دی کتنی اہمیت ہے، تے او خواہش کریسن کہ سارا سال رمضان ہووے پیا۔ سبحان اللہ۔ جیڑھے خوش نصیب رمضان المبارک دے حق ادا کریندے پئن، اللہ پاک انہاں کوں بیماریں کنے محفوظ رکھے، روزے رکھیندے پئن، او یقیناً مبارکباد دے مستحق۔ ماشاءاللہ۔ بیرون ملک دے وچ سارے دوست احباب کاروبار، بزنس کیتے ڳئے ودن۔ انہاں دا سوال اے ہے کہ اساں اتھاں کر نماز پوری پڑھوں یا ݙو رکعت نفل تے فرض پڑھ کے اساں چھوڑ ݙیووں؟ ݙیکھو، وطن جا ترے قسم ہن، وطن اصلی، وطن اقامت، وطن سکنیٰ، فقہی لغت وچ آندن۔ ہک سمپل جیہا مسئلہ ہے کہ تساں اگر اپݨے گھر کنے چلے وے، 97 کلومیٹر دا سفر ہے، تساں ویندے پئے وے، تے تساں رستے جیڑھی نماز پڑھسو، قصر پڑھسو۔ قصر نماز دا مطلب ہوندے جیڑھی چار رکعت والی نماز ہے نا، چار رکعت والی نماز، اوندے تساں قصر کرنی ہے۔ جیڑھی چار رکعت والی نماز ہے، فرض ہے، اوندے تساں کسر کرݨی ہے۔ باقی نہ سنت دے وچ کسر ہے تے نہ نوافل دے وچ کسر ہے۔ بہتر تھی ڳیا۔ جتنی دوست ٻاہروں ڳئے ودن، او مقامی امام دے پچھوں پڑھسن تاں پوری پڑھسن۔ پوری پڑھسن۔ ویسے ہی پڑھسن، چونکہ او 15 ݙینہہ دا عرصہ انہیں زیادہ اتھاں رہݨا ہے۔ انہاں تاں 2 سال رہݨا ہے یا سال رہݨا ہے۔ لہذا اتھاں او مقیم ہن، جی۔ لہذا او پوری او نماز پوری پڑھسن۔ پوری پڑھسن، جیڑھے شہر اچ ہن۔ اچھا، کجھ دوست اے ہن، او آہدن کہ اساں کوئی وی بزنس کرݨا چاہوں یا کہیں دے نال پارٹنرشپ کرݨا چاہوں، اوندے کیتے اساں استخارہ کرݨ دا ساکوں استخارہ دا آسان طریقہ۔ استخارے دا مطلب ہے اللہ نال مشورہ کرݨا۔ اللہ نال مشورہ۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم، صحابہ کرام سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سے فرمیندن، آقا کریم صلی اللہ علیہ وسلم ساکوں استخارہ ایویں سکھیندے ہن جیویں نماز کیتے سورہ فاتحہ سکھائی ویندی ہے۔ سبحان اللہ۔ اوندا طریقہ آقا کریم صلی اللہ علیہ وسلم اے ݙسیندے ہن بھئی کہیں وی فرض نماز دے بعد تساں، جیڑھی فرض نماز دے بعد مثلاً نفل پڑھݨا جائز ہے، عصر دے بعد نفل پڑھݨا جائز کائنی، فجر نماز دے بعد نفل پڑھݨا کائنی، مطلب مغرب دی نماز ہے، ظہر دی نماز ہے، عشاء دی نماز ہے، ایں نماز دے بعد تساں ݙو رکعت نماز استخارہ پڑھو۔ اس نماز استخارہ پڑھ تے اللہ دے حضور اپݨی زبان وچ تساں عرض کرو، باری تعالیٰ میں اے کم کرݨا چاہنا، کاروبار کھولݨا چاہنا، میں رشتہ کرݨا چاہنا، میں دکان گھنݨا چاہنا، کوئی وی نیک عمل ہے۔ باری تعالیٰ ان فیوچر اگر اے کم میݙے کیتے بہتر ہے تے ایکوں میݙے کیتے آسان فرما، اور میکوں ایندے اتے راضی فرما۔ اگر اے کم میݙے دین، میݙے معاش، میݙے معاملات وچ، میݙی فیور وچ، میݙے حق وچ نہیں، تاں ایکوں میݙے کنے دور کر ݙے تے میکوں ایں کم کنے دور کر ݙے۔ اچھا، جیندا کم ہووے استخارہ اوہو کریسی۔ جیندا کم۔ تساں ݙسائے اڄ کل جیڑھے دوست کم شروع کرݨا چاہندن۔ اڄ کل اے وی ہک دین دے ناں توں بڑا دھوکہ دہی ہے۔ فراڈی لوگ جنہیں کوں نماز دا پتہ ہے تے او جیویں ݙسایا وے جعلی پیر بھوپے بݨے ٻیٹھن۔ او ہݨ کم ہے تہاݙا۔ بالکل۔ استخارہ دا میکوں ذمہ لائی کھڑن۔ بھئی کم تاں تہاݙا ہے۔ او تاں تساں کریسو، استخارہ تساں کریسو۔ لہذا جیندا کم ہووے استخارہ اوہو استخارہ اوہو ہی کرے۔ اوہو کرے۔ اچھا، اوندا اے ہے، اللہ دے طرفوں اجازت دی علامت اے ہے، یا تے خواب دے ذریعے تہاکوں پتہ چل ویسی، کوئی بزرگ آ تے ݙسا ݙیسی، کوئی تہاکوں ہریالی ݙسدی ہے تے او تہاݙے ہاں دی علامت ہے، کوئی تہاکوں بھا یا اینجھیاں چیزاں جیڑھیاں خطرناک ہن، اگر او اوں نماز دے بعد تہاکوں خواب وچ ݙسدن تاں ایندا مطلب ہے کم تہاݙے کیتے بہتر کائنی۔ لیکن ساݙے علماء نے استخارے دی حدیث دے تحت جیڑھا بہترین طریقہ، او علامت لکھی اللہ دے طرفوں ہاں یا نہ دی، او اے ہے کہ دل تہاݙا ہک پاسے مائل تھی ویسی کہ ایکوں کراں یا نہ کراں۔ یا نہ کراں۔ کرݨ یا نہ کرݨ دے اتے مائل تھی ویسی۔ جب تک تہاݙا دل کہیں پاسے مائل نہ تھیوے، اے عمل جاری کیتی رہسو تساں۔ ماشاءاللہ، سبحان اللہ۔ تاں اساں اے اڄ کل سوشل میڈیا دے دور دے وچ جیڑھا سسٹم چلدا پئے، ہک ٹرینڈ چلدا پئے جیڑھا سوشل میڈیا دے اتے۔